مال کٹنا سا، حیان تے فیضان نے۔ حیان تے جاگنا، فیضان تے صحیح رہیا نہیں ہے۔ بس صحیح سکتی ہے نا۔ آرام سکون نال صحیح رہیا ہے۔ ہن تکنی اگا تے بال کٹانے آں۔ اے مڑا بال کٹائی رہیا جی۔ تیار کری رہیا آپوں۔ تاں ہن انہاں دونے بال ہے۔ پہلے فیضان کی بال کٹائی کنی ہے، جاگی ہے، پھر رولا پئی جاسی۔ اے چیک کیتا ہے، فیضان کٹنگ کرانا لگا، آرام سکون نال بیٹھے آ۔ اے فیضان، کٹنگ صحیح ہوئی ہے؟ ہاں جی، سائیڈ کٹنگ چیک کریں، ماشاءاللہ سوہنی کٹنگ کران لگے ہوئے۔ ادھر ایان بک تیار کھلتے آ۔ سائیڈ کٹنگ کرانی ہے، توں وی تھوڑی تھوڑی آئیاں۔ آئے تھوڑی جی حالی آئے سائیڈ، سائیڈ تک فیضان تک آرام سکون نال کٹنگ کرائی گیا اپنی۔ کیا کرنا ہے اللہ نے بندیا؟ ہیں؟ اے تک فیضان کٹنگ کران لگیا، سکون نال بیٹھے آ۔ اے ہے تے کہ ہن ایان نے بال کٹنگ کران لگے آں، ایان کپڑا شپڑا بوائی کے بیٹھے آ، اے چیک کر سکنے کہ۔ ادھر اے فیضان کٹنگ کرائی رہیا۔ ہن گانا سنن لگا ہے۔ چیک کیتے نے بعد اس نے کٹنگ۔ ہن ادھر چیک کرو۔ دیو یار، چیک کر سکنے ہو، انہاں دونی کٹنگ ہن ہوئی گئی ہے۔ تے ہن ادھر اپنی کوئی شیو شیو کرائی گی نا۔ تکاں ہن کیا سین ہونا۔